5 نجوم، حلو. هذا شنو؟ هذا حمل شخصية. حلو، ايش صار هسه هنا؟ روح على battle pass، فجأة الصفحات. كم واحد موجود؟ واحد، اثنين، ثلاث، أربعة، خمسة، ستة، سبعة، ثمانية، تسعة، 10. حلو. واحد. حلو، هذا خنفشارية. اصعد فوق. شوف هالقفزة، هم حلو والله. okay، نبدأ من البداية، نشوف واحدة واحدة احسن. دوس claim لهاي. okay، خلنا فلوسنا. شو طول، hold. hold، okay، claim. شو عندنا؟ هاي الصورة، رسمة، كمان رسمة. هاي شنو؟ شخصية، حلو. هاي شخصية، wow، حقيبة حلوة. انا ما اتوقع هو الحقيبة. نشوف هذني. هاي شنو؟ حقيبة رقصة، wow، selfie، حلو حلو. ايوه، ننزلها على التيك توك، تمام. اعجابات، حلو حلو والله. فيها شغلات خنفشارية. هاي نسحبها؟ ما عندي. وهم لازم توصل ال level. okay، هاي الرسمة ضايعة. هاي هاي الشخصية، الرقصة مالته وش لعيده. okay، هاي غلطان. هذا بتحول، ها؟ الشخصية نفسها بتتحول. لا. ولا؟ إيه. شوف هسه رقصة، هاي شخصية تتحول. المظلة المظلة. لا. okay، لا، هاي الحقيبة مو رامة، مو ضابط. okay، شوف هاي الشخصية، حلو. الصورة من الموسم، هاي القفزة حلوة. okay، شوف اللي بعدها، هاي الشخصية حلوة. وين رحت انا؟ هاي المظلة اللي بيتعلق بيها. التنين حلو، ها؟ الصقر هذا. هذا اسد مع ايوه، okay، السيف، الصورة. اوه، هاي شو بدها level 1؟ هذا level 60 فوق. سويت حالي فهيم، اسكت. حلو، شوف الرقصة، عليها copyright، هاي ما طلع بيها بس. okay، سيف، هاي حزينة كابريت. هذا ال skin حلو. هذا. okay. حقيبة حلوة. هذول مالاتي الشغال. هذول مال الدراسات باللوبي. Okay، هذا ال battle pass لهذا الموسم يا شباب. والله حلو. هاي شنو هاي؟ هاي حقيبة ستار. حقيبة هاي مفصولة ها؟ على ما اعتقد انه حديث فضائي، صح؟ مو حلو على الصف. اياه. هاي الشخصية حلوة ها؟ اوه، شوفك فكرك ريبوت؟ من شخصية ستار وورز. يا level هاي تفتح؟ 100. وين مكتوبة؟ level 90 88. حلو. Okay شباب، هذا ال battle pass ان شاء الله كملوا كله واخذوا باذن الله. اشكركم على المتابعة وفي.